منت نہیں، جبر نہیں۔ جتنا کہیں دا تعلق ہوندا ہے، اتنی ہائے نکلدی۔ جتنا کہیں دا نقصان ہوندا ہے، چاچا، اتنی ہائے۔ اڄ توں کم از کم 3، 3.5 سال پہلے میں محمد دی زخمی دھی دا ہک درد بھرا مسدس لکھائی آپ۔ میݙا دل ہے بھئی میں بی بی دے انہاں ݙکھاں توں مجلس دا آغاز چا کراں۔ سارے رل کے ہائے کرو تاں ویݨ پڑھاں چا۔ لوکاں، نبی دے بعد، نبی دے بعد ٻہوں مارا بتول۔ جنہاں کوں سمجھ آئی ہے، انہاں ہائے کیتی۔ لوکاں، نبی دے بعد ٻہوں مارا بتول کوں۔ جتنے عزادار آئے پرسہ ݙیوݨ، سارے رل کے چلو، ہک ہک دفعہ ہائے کر چھوڑو سب ہائے۔ او لوکاں، نبی دے بعد ٻہوں مارا بتول کوں، مظلوم کربلا نے آ کے ݙسایا رسول۔ سیدہ دے نانا قبر توں ٻاہر آ، تیݙے امتی ساݙی ماں کوں مریندے پئے۔ صدقے، صدقے، صدقے جوانی ماݨے۔ میں بسم اللہ کراں، نوکر، نوکر۔ زندگی ہو۔ سارے رل کے ہائے کرو نا، سارے رل کے ہائے کرو۔ ویر ہݨ ساکوں درد کیڑھا کھا ڳئے؟ اے اساں مٹی تے مٹ کے جو ٻیٹھے جوانی ہوئی۔ درد کیڑھا ہے؟ لالا درد ہکو کھا ڳئے۔ او سچی ہئی دھی نبی دی، جو حق منگدی رہ ڳئی۔ سنت دے پرزے کر کے ولا آئی بتول۔ صدقے، صدقے، صدقے۔ میں صدقے تھیواں، عرش میں بخت ہوواں۔ زندگی، نوکر، نوکر۔ اس علاقے آلیو، دعا منگی کر، انشاءاللہ کہیں دھی دا پیو دنیا توں نہ ٹرے۔ مولا دی عزت دی قسم ہے، جݙاں پیو ٹر ویندے ہن، وت دھیاں رل ویندیاں ہن۔ جݙاں اگر پیو ٹر ونڄے، مولا دی عزت دی قسم ہے، زمانے دا دستور ہے، لالا جی رواج ہے، دھی نہ جنازے دی صف وچ کھڑدی ہے، دھی نہ قل خوانی وچ ٻہندی ہے۔ دھی چار دیواری دے اندر ٻہہ کے پیو دے ݙکھ یاد کر کے روندی ہے۔ مولا دی عزت دی قسم ہے، سارے ݙینہہ اچے اچے ویݨ کریندی ہے۔ اچے اچے ویݨ کر کے آکھسی، بابا، تیݙے بعد میں پیکے دی تانگھ لہائی ٻیٹھی ہاں۔ آکھسی، بابا، تیݙے بعد تیݙے پتراں دی مرضی، کوئی میکوں آوݨ ݙیوے۔ ہائے، ہائے، صدقے تھیواں، صدقے تھیواں، صدقے تھیواں۔ نوکراں ویروں، زندگی ہونے، زندگی ہونے۔ جتنے عزادار ہو، ایں مجلس وچ کوئی سید ٻیٹھے تے ہک دفعہ ہتھ کھڑا کریسی۔ کوئی سید ٻیٹھے، بابا تساں سید ہو، تیݙی جد امجد دی قسم ہے، عباس دے علماں دی قسم، جتنے عزادار ویݨ کر کے روندے پئے ہو، اے جیڑھے پتر ٻیٹھن، اے جائیداد وچ ڈھیر حصہ رکھدے نا، او جیڑھیاں برقعے آلیاں ٻیٹھن وی انہاں مکان وچ ڈھیر حصہ رکھدیاں نا۔ میکوں مولا دی عزت دی قسم ہے، صادق حیدرآباد اللہ گواہ ہے، پیو دنیا توں ٹر ونڄے، پیو دنیا توں ٹر ونڄے، جائیداداں ونڈݨ آلے ساری رات ٻاہروں ٻیٹھے رہندے۔ مکان دی وارث ساری رات پیو دے بھیا دا پاوا نپ کے ٻیٹھی رہندی۔ اچے اچے ویݨ کر کے آکھسی، ٹریا جو ویندیں، میکوں کوئی راہ ݙکھا۔ صدقے، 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 نوکر ہاں سئیں، نوکر ہاں سئیں، نوکر ہاں۔ آکھسی بابا، تیݙے بعد تیݙی دھی رووے۔ صدقے تھیواں، صدقے تھیواں۔ نوکر ہاں سئیں۔ اللہ گواہ ہے، پیو دا جنازہ راتی گھر ہووے، جائیداداں ونڈݨ والے ٻاہر، اے میت دی وارث، اے مکان دی وارث، اے ساری رات پیو دے جنازے نال۔ اللہ گواہ ہے ویرو، سوہݨی ہائے ٻیٹھے کریندے ہو۔ سویل دی مجلس شروع ہے، صبح دی شروع ہے، رو رو کے کوئی تھک نہیں پوندا۔ مولا دے علم دی قسم ہے، کئی کئی رو رو کے ٹر ڳئے دنیا توں۔ حسین دا غم اتنا ہے، قیامت تک رووݨا ہے۔ اتنے عزادار، سید توقیر شاہ دی مولا دی عزت دی قسم ہے، اتنے عزادار وین کر کے روندے پئے ہو۔ انوں پیو دا جنازہ چویندا ہے، انوں جنازے نال دھیاں ٹر پوندیاں۔ چاچا جی، دھی دی زیادہ حد ہوندی ہے حویلی دا دروازہ۔ جیڑھے ویلے حویلی دے دروازے تے ویسی، رشتہ دار آکھسن ٻاہر نہ آ، گھر کھڑ، ٻاہروں غیر محرم ہن، توں پردہ دار ہے۔ ماتم کر کے منتاں کریسی، منتاں کر کے آکھسی، میکوں نال دفنا چھوڑو، ایندے بعد میں جی کے کیا کرݨے۔ صدقے، ماتم سوہݨا لڳدا ہے، ماتم جی ویرو۔ جی نوکر ہاں، آکھسی میکوں پیو نال دفنا چھوڑو، میں ایندے بعد کیا کراں۔ جیڑھی ڳل میں پہلی کیتی۔ جی بابا، نوکر ہاں، نوکر ہاں، دھیاں دے پردے ہونی۔ پہلی ڳل جیڑھی میں کیتی، عزادار جیڑھے وین کر کے روندے پئے ہو، لالا زندگی ہوونے۔ اللہ گواہ ہے، دھی نہ جنازے دی صف اچ کھڑدی، دھی نہ قل خوانی اچ ٻہندی، دھی چار دیواری دے اندر ٻہہ کے پیو دے ݙکھ یاد کر کے روسی۔ جوانی سلامت ہووی، حسین دے اکبر دا صدقہ۔ اتنے کریل جوان جیڑھے حلقے دے ماتمی ٻیٹھے ہو، بی بی بتول دے مصائب دا پہلا جملہ پیا پڑھدا۔ اللہ گواہ ہے، دھی نہ جنازے اچ، نہ قل خوانی اچ، دھی چار دیواری دے اندر ٻہہ کے پیو دے ویرو ݙکھ یاد کر کے روسی۔ جیڑھے ویلے شام ویلے بھرا پیو کوں دفنا کے ولسی، بھرا ایں دروازے تے ہوسی یا بھیݨ مٹی توں اٹھی کھڑسی۔ ان ماتم کر کے بھرا دے ڳل اچ ٻئی چا پیسی، ݙاڑھی چم کے آکھسی، زندگی دراز ہووی، میکوں ݙسا، میݙا بابا جو ہر کہیں دو ویندا ہئی، میݙے پیو دے جنازے اچ بندے چوکھے ہن۔ اے ہݨ آئی وی سمجھ تے کوئی، ہݨ آئی سمجھ۔ آکھسی میکوں ݙسا، میݙے پیو دے جنازے، صدقے، صدقے۔ اللہ گواہ، اڄ امتی دی دھی پیو دے جنازے دے بندے ودی پچھدی ہے۔ لالا کریل جوانو، شبیر دے پتراں دے ماتمی ہو۔ اللہ گواہ، کسی مگسی ال پیو ٹر ونڄے تے دھی جنازے دے بندے پچھدی ہے۔ اللہ گواہ، 28 صفر ہئی، دیگر دا ویلا ہئی، جݙاں تیݙا میݙا پہلا امام علی امیر المومنین اللہ دے نبی کوں دفنا کے ولے، علی نبی کوں دفنا کے ولے، علی ایں دروازے تے آئی یا خالی ولی ہوئی بی بی مٹی توں اٹھی آئی ہے۔ علی دے قدماں تے ہتھ رکھے نے، ہتھ ٻنھ کے آہدی، یا علی، میݙا بابا جو اللہ دا نبی ہئی، میکوں ݙسا، میݙے پیو دے جنازے اچ بندے چوکھے۔ اللہ گواہ، علی جے شیر ماتم کیتا، سر چم کے آہدا، نروا، ہک میں آں، مچھی ٻئے۔ ہائے کر چا، ہائے کر چا، ہائے کر چا۔ میں صدقے تھی، جی۔ ہائے۔ ہائے، ہائے۔ ہائے میں صدقے تھیواں، حوصلے نال کریل جوانے، تیݙی زندگی۔ اچھا، اچھا نوکراں، اچھا نوکراں، اچھا نوکراں، بی بی آہدی منت لا، میکوں ݙسا، میݙا پیو جو اللہ دا نبی ہئی، میݙے پیو دے جنازے اچ بندے چوکھے ہن۔ اللہ گواہ، سیدہ دا نروا، ہک میں آں، مچھی ٻئے۔ جیڑھے ویلے ست بندیاں دا ناں سݨاسی، مٹی تے ماتم کریندی ہوئی جھل پئی آ۔ پیو دی قبر تے ݙیکھ کے آہدی اے، دھی مر ونڄی آ۔ سݨی ٻیٹھی آں، جیڑھے کلمہ پڑھدے ہن، او جنازے تے کیوں نہیں آئے؟ ہائے، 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 صدقے تھیواں۔ حوصلے نال، اتھائیں ٻہہ ونڄے، حوصلے نال۔ شبیر دی ماں دا مصائب، ماتم سوہݨا ٻیٹھے کرینے۔ محمد دی دھی کوں ایویں رووݨا چاہیدا ہے، ایویں رووݨا چاہیدا ہے۔ جیڑھے بندے حال ہائے نہیں کیتے نا لالا، انہاں واسطے، اے انہاں واسطے جنہاں بندہ حالے ہائے نہیں کیتی۔ اے غازی دا علم ہے میݙے سر تے، اے قرآن دا ڈاکٹر صاحب میݙے ہتھ اچ۔ متین بھرا، جتنے عزادار ویݨ کر کے روندے پئے ہو، میکوں غازی دے کٹے بازو دی قسم ہے، اللہ میکوں برباد کرے جو میں کوڑ ماراں۔ محمد دی دھی آپے دنیا توں نہیں ٹری، لوگاں شہید کر چھوڑ۔ میں صدقے تھیواں، میں صدقے تھیواں، نوکر ہاں، نوکر ہاں بھائی۔ جوانی ہووی، ترائے جمادی الثانی کوں تیݙی سئیݨ دی وی او شہادت ہئی۔ 2 جمادی الثانی ہئی، دیگر دا ویلا ہئی۔ اللہ گواہ ہے، کیڑھا جوان ہے، سوہݨا ٻیٹھا رونا ہے۔ 2 جمادی الثانی ہئی، دیگر دا ویلا ہئی۔ علی اپݨی حویلی دی پلنگ تے سرہاندیوں ٻیٹھے، بتول پراندیوں ٻیٹھی۔ اللہ گواہ ہے، پہلی وصیت ہئی حسین دی ماں نے چہرے تے ماتم کر کے کیتی ہے۔ ماتم کر کے آہدی ہے، یا علی، میݙا جنازہ لکاویں۔ ݙوجھی وصیت کر کے آہدی ہے، لوگ میݙے جنازے تے نہ آوین، جیڑھے میݙے پیو دے جنازے۔ ہائے کر چھوڑ، ہائے کر چھوڑ، ہائے کر چھوڑ۔ صدقے تھیواں، صدقے تھیواں۔ کھڑ بھائی، متاں انہاں دی وجہ توں کہیں کوں ویݨ دی سمجھ نہ آوے۔ بی بی آہدی، او لوگ میݙے جنازے تے نہ آون، جیڑھے میرے پیو دے جنازے تے نہیں آئے۔ جی۔ ہائے ہائے۔ تساں سوال کیتا ہے، تساں محمد دی دھی دا ماتم کیتا ہے، سارے عزاداراں دا گریہ پیا تھیندا ہے۔ اتنے وݙے گریے اچ، بھائی کاظم، میں سارے مجمع تے ہک سوال کرینا۔ اتھائیں تہاݙی کسی شیر گڑھ دے، اتھائیں کبیر والے دے، اے بڈھا کوٹ دے نال نال اتھائیں قبرستان ہوسن۔ ہن نا؟ اے قبرستان ہے، شاید اے وی قبرستان ہے، اے وی قبرستان ہے جتھاں مجلس سݨدا ٻیٹھا ہے۔ ہݨ او شیعہ گھر دی بندہ نہ ہووے جیڑھا ہائے نہ کرے۔ میں تیݙے پیراں تے ہتھ رکھدا، منت لا کے ݙسا، اتنے وݙے جو قبرستان پھرا ہے، ݙسا تاں سہی، کہیں قبر تے ݙٹھا ہووی کوئی پہرا ٻیٹھا ݙیندا؟ اللہ گواہ ہے، قدماں تے ڈھل کے آہدی ہے، یا علی، میݙی قبر تے پہرا ݙے۔ بی بی آہدی ہے، یا علی، میں مسلماناں دی ݙری ہوئی۔ ہائے، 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 میں صدقے تھیواں۔ اچھا، چلو اڳلا ویݨ۔ میرے ضلع بکھر اچ یا تہاݙی تحصیل کبیر والے اچ کوئی پنج بھراواں دی بھیݨ دنیا توں چلی ڄائے نا، پنج بھراواں دی بھیݨ، میکوں اے ممبر حسین دی قسم ہے، اے معصوم دا دربار ہے، ایں دربار دی قسم ہے۔ بھائی رضوان خان، بھائی جان ممبر تے لڳے ہو، آ ونڄو ممبر تے، انہاں نوں بلا لو، آ ونڄو سئیں ممبر تے آ ونڄو۔ شبیر دے پتراں دا مکاݨی ذاکر ہے۔ آ جاؤ ممبر تے، آ جاؤ بھائی۔ ہݨ او ذاکر آ ڳئے جئیں انہاں دے جنازے برآمد کراوݨے، جنہاں دے جنازہ کوں مسلمان دریا اچ نہیں رہوݨ ݙیندے۔ آؤ، بسم اللہ۔ جی۔ ہاں۔ اجازت ہے؟ بس میں انتظار اچ کھڑا ہاں۔ جنہاں دی انتظار ہے، او آ ڳئے۔ میں مسدس بی بی the مصائب شروع اس واسطے کیتا بھئی متاں بھائی ہونی لیٹ تھی ونڄن، تے میں انہاں کوں رلا لیساں۔ چلو آ ڳئے، تاں حسرت نہیں جو میں فضائل پڑھاں۔ نہ، نہ، توں روندا جو پیا ہیں۔ میں مصائب تے مکاوݨا ہے تے بھائی ہونی مصائب تے شروع کرݨا ہے۔ میݙا دل ہے بھئی میں مصائب تے مکاواں۔ اگر مصائب تے مکاوݨا ہے تے بس سارے رل کے ہائے کرو چا۔ توں اوکوں نہیں روندا جیکوں حسین اڄ وی قبر اچ روندا پئے۔ ہائے، ہائے، صدقے تھیواں۔ میں صدقے تھیواں۔ تیݙی میں ڳل کیتی جو اتھائیں کبیر والے اچ کوئی پنج بھراواں دی بھیݨ دنیا توں چلی ڄائے۔ سردار صاحب، مولا دی عزت دی قسم ہے، جݙاں بھیݨ دنیا توں چلی جاسی، اوہے پنجے بھرا علیحدہ دوستاں کوں آکھسن، تاں الگ الگ آکھسن، رشتہ داراں کوں آکھسن، گوانڈھیاں کوں آکھسن، مولا دی عزت دی قسم ہے، منتاں کر کر کے آکھسن جو ساݙے علاقے دی ہر مسجد وچ اعلان کروائے، اعلان کروائے جو اتنے وڄے ساݙی بھیݨ دا جنازہ ہوسی۔ مر ونڄاں کتھاں ونڄ پڑھاں، اللہ گواہ ہے وسیم خان، کیڑھی ڳلوں میں ڳل کیتی ہے۔ بھراواں دا دل ہوندا ہے جو ساݙی بھیݨ دا میت عزت نال قبرستان وچ ونڄے۔ اللہ دی عزت دی قسم ہے، چوتھی وصیت محمد دی دھی چہرے تے ماتم کر کے کیتی ہے، ماتم کر کے علی دے قدماں تے ڈھل کے آہدی ہے، منت کریندی ہاں، میݙے جنازے دا اعلان نہ کرائے۔ ہائے کر چا، ہائے کر چا۔ علی آہدے، کیوں بنت نبی، تیݙے جنازے دا اعلان کیوں نہ کراواں؟ قدماں تے ڈھل کے آہدی ہے، یا علی، او جنہاں دروازے دا حیا نہیں کیتا، انہاں جنازے دا کیڑھا حیا؟ بی بی آہدی ہے، یا علی، لوگ متاں تیر چا کے میݙے جنازے تے مار۔ ہائے، ہائے میں صدقے۔ چلو آخری وصیت۔ درجات بلند ہوون علامہ وزیر حیدر نجفی صاحب دے۔ اے وصیت، پہلے میں سارے مجمع دی منت کرینا، منت کرینا، جنہاں میت دفنیندے ݙٹھن، جنہاں میت ہتھاں نال دفنائن، کم از کم ایں ڳل دی ٹھیس انہاں بنداں دے دل تے پہنچسی۔ اے چار وصیتاں علی دے کٹھے ٻہہ کے کیتیاں نس۔ اللہ گواہ ہے، پنجویں وصیت ویلے پیرݨ پلنگ تے نہیں ٻیٹھی، محمد دی دھی دے ہتھ کمبدے پئے ہن، کمبدے ہتھ پلنگ اچ پا کے علی دے سامݨے مٹی تے ول ٻیٹھی۔ ان مٹی تے ٻہہ کے علی دے قدماں تے ہتھ رکھ کے آہدی ہے، یا علی، میݙے بابے نبی دی شریعت ہے۔ بی بی آہدی ہے، محمد دی شریعت ہے، جݙاں میت کوں قبر اچ لہیندن۔ بی بی آہدی ہے، قبر اچ لہاوݨ توں بعد تلقین پڑھدن۔ بی بی آہدی ہے، تلقین پڑھݨ دا طریقہ اے ہوندا ہے جو میت دے مونڈھے ہلائے ویندے رہندن۔ محمد دی دھی ماتم کیتا ہے، علی دے قدماں تے ڈھل کے آہدی ہے، میݙے مونڈھے ہولے ہلاویں، میکوں تازیانے کھا ڳئے۔ بی